وش اتک کناں گلیں راج ءَ۔ کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش شما گپ کنگ ءَ اتیں کہ اوشت ءَ چہ پد ما کائیں گڑا ما گپ کنیں، چکے کسے واسطہ آئی ءِ کسے ذہنی سکون چکا المی۔ چوناہا کسے اوورآل اگر ما دنیا ءِ تہا کسے گپ جنیں ایجوکیشن سسٹم ءِ تو انتہا پریشر نیستی۔ چک وتی انٹرسٹ ءِ حساب وانی و چک وتی دلچسپی ءَ چہ کہ وانی، آئی ءَ آ وانگ ءِ تہا ہم مزہ کئیت۔ آ انجوائے کنت، آ پریشر نہ زوریت وانگ ءِ۔ تو پریشر نہ زورگ ءِ واسطہ مئے انچو مئے ٹیچرز آناں مارا گوشتہ تو مئے الما اے گپا شیئر کنگ لوٹاں، باقی تو ما اوپینین کہ استے ما عقیل ءَ چہ ہم زوریں۔ عقیل، مئے استاد آناں، مئے ٹیچرز آناں مارا ہمے گوشتہ کہ جب یک چیزے، یک کوسچن سالو نہ بیگے، یک تو یاد کنگا نشتگے، ترا ٹاپک سمجھا نیائیگے اور تو سرپد بیگے کہ تئی گوما یاد نہ بیگے۔ رٹا نا، یکے ءَ مطلب سمجھگ اور یاد کنگ کہ ترا دیما کسے چے جواب لکھگی، گڑا ریلیکس بہ بئے۔ کمو دیر ءِ واسطہ یہ یلہ بکنے۔ اگر وپسگ لوٹے تب وپس تا، اگر میوزک اش کنگ لوٹے میوزک اش بکنے، کمو وتی مائنڈ ءَ ڈائیورٹ بکنے تا۔ ریلیکس بہ بئے، فریش بہ بئے، آئی ءَ رند پدا آرام ءِ سرا وتی کتاب ءَ پچ بکنے۔ نی بنندے بوانے گڑا ترا کمو ایزی لگیتی، کمو یاد کنگ آسانی بی۔ تو یہ کسانیں کسانیں ٹرکس آں جو باز ضروری آں کہ اسٹوڈنٹ وتی لائف ءَ بیازمائیناں۔ لیکن ما دیستا چونکہ ایگزامز قریب بیاں تو پریشر سک باز بی۔ اور یقیناً ما ہم زاناں، درستی سرپداں کہ ما اگاں رٹا کنیں تو یک چیزے، ما یک لائنے اگاں چیزے بیال کتے گڑا ما دومی ءَ را پسے کہ چتو ما یہ بار بار ریپیٹ کنیں، بار بار ریپیٹ کنیں اور ایگزام ءِ ٹائم مئے کرا انچو نیستی کہ ما یہ ریپیٹیشن ءَ یاد بکنیں۔ تو شما چے سرپد بئے کہ چکا المی ایں چوشی ٹرکس، لائک میوزک، لائک باقی چیزانی جستے اسٹوڈنٹ لائف ءَ ان کنگ؟ اے سے مئے مطلب انی یونیورسٹی توکا بچاریں یا کہ پیسر اسکول کالجاں، منی وتی اسیں کزنے مرچی تک ہمسی آئی ءِ سپلی اتکے تا، آئی ءِ تیاری کنگا۔ گڑا ہمے جستا کرے کہ یار فزکس اور کیمسٹری، مطلب چیئے اسٹوڈنٹ ہے، انٹر، یار فزکس اور کیمسٹری مرچی مشان گندگا دوشی سجے شپا نشتہ رٹا جتگی۔ روگی کمرہ، کیا کمرہ، بک گون نی، یکوئی رٹا جنگے توکیں۔ منی سوبی نی پات کشی، یار منی سمجھے نہ آئے کہ کیمسٹری اور فزکس ہی اتی عام زندگی کجا کارتے۔ ما ہمائی رٹا جنگے۔ نیشے کہ رٹا جنگا تو یک مستریں ہمشی ما یک چیزے نا، ادا کہتے کہ ما وتی ہما کہ فیلڈ کہ رویں، آ مئے چوائس نہیں۔ یک چیزے مئے اسٹوڈنٹ نے عموماً یہ مسئلہ ہستے نا کہ مئے چوائس نہیں۔ ما کپے کہ بھی ہما فیلڈ اسکوپ ہستے، ما ہمائی رویں۔ چاہے کمپیوٹر سائنس بھی یعنی کس کا، مئے ملکن تو کہ میڈیکل یک ریسے لگے تا۔ بس میڈیکل اب روگی ہے چکا۔ نہیں، آپ یا چکے ماہر یا آرٹسی مردمے، تو آئی میڈیکل کے روان دے، آ ظاہر ہے آئی گوما نہ بھی۔ آئی گوما کہ نہ بھی آ پریشر وتی اسے ڈیولپ کنتے۔ مستریں چیز ادا کہتے کہ آئی وتی چوائس نہیں فیلڈ۔ دومی آ کہ ادا کہتے نا نیشے ہرچوٹ بھی نہیں تو کنگی ہے، نی چی کنے مات پہ راضی کنگی ہے۔ لیکن تو ادا کہ کہتے نا آنی یکوئی رٹا جنگے تو کن یا کہ بس منا وتی پیپر کلیئر کنگی ہے۔ نی ادا کہتے پدا ہما ہاں، تو اسٹوڈنٹ گپا چہ سرپد بوتو کہ فزکس اور کیمسٹری مارا چتو کار کایاں۔ ایون تو اگاں ترا فزکس اور کیمسٹری توکا تی انٹرسٹ استے تو شرے کیمسٹری بنگ کت کنے۔ تو دیما کیسے؟ جی، آئی انٹرسٹ نہیں کہ آئی برے نالج نہیں نا، ترا ایک برے انٹرسٹ بی بی تو آئی برے ظاہر ہے آٹومیٹکلی تی نالج در کہتے نا۔ برے ترا انٹرسٹ نہیں تو آئی اس طریقے نالج نہیں نا۔ نی میں کرسے منی وتی اسے یک چی من کدی بھی کتابیں وانگا باں۔ گڑا ضروری من یک انچیں کدی ہسٹری ءِ کتاب سک بور کن۔ من وت زاناں کہ ہسٹری ءِ کتاب سک بور کن مردماں۔ گڑا آئی ءِ ساتھ من شاعری ءِ کتابے کشا ایر کناں۔ نی ہر کسی کر وتی چی باں، آ تو اسے کمو ڈنا ہم شت کن، سنگتی گوں ملاقات کت کن، لوگ والیں گوں ہم نشت کن۔ ہر کسی وتی یک، مطلب، چیے بیت نا۔ نی تو اسے اے ساتھ من گڑا یک شاعری کتابے واناں تو مائنڈ سیٹ کنورٹ کناں دگہ نیمے براں۔ نی تو اے ٹیم با تو اگاں چیزے نہ بیگیں، وتا ای سرا مکش کہ بھی ہرچوڑ منی کنگی ہیں، یا ہرچوڑ اے سوال منا انی یاد کنگی ہیں۔ اگاں انی نہ بیت مسئلہ نہیں، تو آئی برو تو ذہن ڈائیورٹ کن، یا میوزک اش کن، یا ہمیں چیز کن بھی منی پیپر بیگا، من موبائل سائیڈا کن، ایشیا سائیڈا کن، آئی سائیڈا، دگہ سال 12 ماہ پر کتاب نہ زیری۔ متوازن، دراصل بیتی اے کہ ما شروع چہ وتی روٹین ءَ ما سیٹ ہی نہ کنیں۔ پورا سال ءَ سال وتا انجوائمنٹ، تفریح، باقی سجے چیزاں گوں ہمگرنچ کنیں۔ و پدا ہما وھد ءَ کہ ایگزام کائیگیاں، انچو کہ مئے استاد یک ءَ گوشا، گوشی، شمئے حال ہما ایں کہ شما گوشتا کہ چاریں، جب قریب بیتی تب ما وانیں۔ 3 ماہ پشت کپی، جی، دیم ءِ ماہ ءَ چہ پکا وانیں۔ یک ماہ پشت کپتا، نا، نی تو منا ایگزام ءِ تیاری کنگی ہے۔ ہما شپ ءَ شما نندے کتاب ءَ نہ پچ کنے تا۔ وانے، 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 انا۔ باند ءَ چہ انشاءاللہ ضرور کناں۔ اے باند، باند، باند انچو روتے رسی کہ ہما وھدا کہ اسے ایگزام ءَ یک روچے پشت کپی اور آ یکے روچا تو کائے مطلب یاد کنے۔ جی۔ اے حال ہے مئے۔ تو مائنڈ سیٹ کنگ شروع ءَ چہ ضروری ہے و پدا کہ استے وتارا ہما گوشی نا تئی یک روٹین کہ سیٹ بی تو شیڈیول کہ سیٹ کنے، آئی ءَ تو پورا اسٹارٹ ءَ چہ، جب تو یک سیمسٹر یا اسٹارٹ کنگے، ہمائی ءَ چہ تو کمو کمو ٹائم تھیوری ءَ بدے، کمو پریکٹیکل ءَ، کمو کہ استے تو وتی کہ استے پریزنٹیشن ءَ بدے۔ تو تئی ہما وڑا کہ استے ایگزام قریب میں ترا اے ٹینشن نہ بی کہ ترا پریشر ہے کہ ترا انی انی یاد کنگی۔ ٹائم ءَ ڈیوائیڈ کنے کہ اسٹوڈنٹ کے واسطہ، اگر یک اسٹوڈنٹ وتی ٹائم ءَ ڈیوائیڈ کت مکاں، آ ما ہمیں سمجھا کہ آ ہچ کت نہ کنت نا۔ پرچہ اسٹوڈنٹ ءِ مین چیز آئی ءِ ٹائم ہے نا۔ مئے استیں اگاں ما وتی لوگاں بچاریں، مئے عموماً بلوچ ءِ لوگ ءِ توکا مئے مات و پت یا کہ استیں مئے چوشیں ایجوکیٹڈ ہیں استیں لوگ نہ کہ اودا شریں وڑی استیں مارا لوگ توکا کاؤنسلنگ بہ بی۔ نی یک اسٹوڈنٹ کہ ڈنا در کئیت نا، آ وتی چیزا بزاں کہ منا کجام نیما بروگی ہیں، مئے کجام نے کار منا کنگی ہیں، چون منا وتی ٹائم ڈیوائیڈ کنگی ہیں۔ ما اسٹوڈنٹ انگت دانکہ وتی ٹائم ڈیوائیڈ کت مکنیں، ما ہچ استیں کار کت نہ کنیں۔ نی ادا چہ پدا کہتے ہیں کہ ہما مئے وتی اسٹارٹنگ کہ اسکول لائف ہیں، ما اودا چہ ہما وانگ ءِ رجحان مئے توکا نہیں۔ وانگ ءِ رجحان کہ نہیں کہ ما ادا تک کائیں نا، مئے گوما ہچ وڑا نہ بیت نا۔ نی پریشر، پریشر داں کہ ہما ڈگری ءَ گریں و لہتے انچیں اسٹوڈنٹ کایاں، سالی ءَ رند وتی استیں وانگ ءَ یل دیاں یونیورسٹی تو عموماً اسٹوڈنٹ من دیتگاں۔ چاہے استیں بلوچ یا کہ دگہ، عموماً اسٹوڈنٹ من دیتگاں، یک سالی ءَ وانگ ءَ رند وتی وانگ ءَ یل دیاں۔ یا 2 سال رند وتی ہما چیا کناں کہ شریں مصیبتیں سرا چہ منی استیں شو من وانگ ءَ یل دیاں۔ ہمے ما عموماً یونیورسٹی تو ہمے چیز ما سک باز دیتا۔ وانگ ءَ یل دیگ مستریں وجہ کہ ما وت نہ زانیں ما چطور بہ وانیں، مارا وانیں۔ اسٹوڈنٹ جو گریجویٹ آں، جی جو ہے نا ماسٹرز کتا اور آ یقین بگاں لوگا نشتگاں اور شکر ادا کنگا۔ بالکل۔ انچو لگی آیانی یک فرضیتے بیتا کہ آیانا انچو وانگی اور آیانا آ کتا نی آ شکر گرگی کہ ما لوگا نشتگیں۔ مطلب، ایجوکیشن و اے نہیں۔ جی ہاں۔ ایجوکیشن ہمائیں کہ آ ترا شعور دے گی اور ترا ہوپ پیدا کنتے کہ تو گیش وان، گیش وان۔ انگا ترا فیل بی جیسے تو ہچ بھی نہ وانتا۔ انگا جی ہاں۔ ترا طلب بہ بی۔ طالب علم چیا گوشنتے؟ تے علم طلب بہ بی نا ترا۔ جی۔ ترا علم طلب بیگ لوٹی نی گڑا تو وتا یک اسٹوڈنٹ گوشت کنے، تو یک لرنر وتارا گوشت کنے کہ تو سکگ عمل تو کئے۔ مئے کرا سکگ عمل نہ، مئے کرا صرف پاس آؤٹ بیگ واسطہ مردم کنگے۔ جی ہاں۔ اور ایشی تہا یک مزنیں ڈسٹنس کریٹ بوتا نی۔ نی ڈسٹنس مارا کم اگا کنگی تو چون کنگی؟ چے وڑا ما چکانی انٹرسٹ ڈیولپ بکنیں اور آیاں موٹیویٹ بکنیں چہ وانگ ءِ گوما علم جستے حاصل بکننتے یا وتی عام نالج ءَ بھی انکریز بکناں۔ ریڈنگ بکس تئی خیال ءَ چکا المی ہیں؟ چے کہ اے دورا ما سجنا چے جو کمی گندگیاں، آ جی۔ ہمیش اے کہ بک ریڈنگ آ وڑا کسے نہ بیگے جو باقی چکانا انٹرسٹ بیگ لوٹیتے۔ بک ما اصلا ہمے گپ کم پیسرا جا کہ مرچاں بک ءِ جاگہ موبائل ءَ کور کتگا۔ کہ پیسرا کہ استیں یکی دستا تو بک دیتا، بلے مرچاں آئی دستا تو آٹومیٹک شریں چیزے کہ اگر آ موبائل ءَ شری ءَ کارمرز بکنا، پرچہ کہ موبائل ءِ تھرو آ ڈفرنٹ کسے کتابانا وتی کرا کسے سیو ہم کت کنا، آیاں وانت ہم کنا، کجام ہم جاہا بہ باں، آ یک کلک ءَ گوں کنیکٹ ہم بیت کت کنا۔ بلے ایشی کہ من غلط یوز کنگے۔ ہمے چیز نا، ہمشہ ہر چیزے کہ شری استاں یا ہرابی استاں، گڑا شری ہم استاں۔ آنی تی وتی سریں تو آئی کجامی اسے کیچ کنگ لوٹے۔ صحیح۔ آنی اگر ٹی وی بہ بی یا کہ اسے سوشل میڈیا یا کجام بھی ہمشہ ٹیکنیکل چیز بہ بی، تو آئی کہ شریاں زیرگ لوٹے یا ہرابیاں لوٹے، آنی تی وتی سریں نا۔ بالکل۔ بلے ما عموماً کہ بگندیں، ما آ وڑ سوشل میڈیا یا موبائل آ وڑ استعمال نہ کنیں۔ اور یک کتابی ریڈنگ، من گوشاں، یک طرف انچیں من، اسپیشلی من وتی ہما کہ اسے اوپینین ما ہما بیان کناں، کتاب مستریں اسیں چیئے کہ ترا یک شعورے دا۔ بالکل۔ اور ترا عام مردم ہما کہ ہرابی تی معاشرے توکا بیگاں یا تی لوگ توکا بیگاں، بلکہ عام مردم آیاں اسیں پوائنٹ آؤٹ کت نہ کن۔ تو آیاں آرام سرا پوائنٹ آؤٹ کت کنے۔ بالکل۔ ای تئی ہما کہ تھنکنگ صلاحیت ہیں، مرچی اسیں ما یونیورسٹی توکا، میں پدا گپ ریپیٹ کراں، ما یونیورسٹی توکا اسٹوڈنٹ اسیں نشتہ گوگل ءَ چی کاپی پیسٹ کنگے۔ یک بلائیں یک مطلب ہما لجی گپے کہ یونیورسٹی اسٹوڈنٹ تو نشتہ کہ ویکیپیڈیا چی کاپی پیسٹ کنگے۔ تئی وتی وانگ ءِ فائدہ کچھ چی بیت اور تئی کہ وتی آ مائنڈ ہے، آ کچھ مرچی آ کہ ویکیپیڈیا یا کہ لکھتا، آ بھی یک مردمی لکھتا۔ آئی ریزن ہی ہمیشی، بچا ریزن ہمیشی کہ ما اگاں وانگ ءِ عادی نہ بیں، ریڈنگ ءِ اگاں ما کسانی ءَ چہ عادت نہ کنیں، مطلب ما وتی کورس ءَ چہ ابید کوئی کتاب نہ وانگ ءَ، ما کوئی نالج نہ زورگ ءَ، گڑا دیما بھی مارا ہما رٹا ءِ عادت بیگے نا۔ جی ہو۔ نی ما چونکہ عادت ہی نہ کتا، مارا خبر ہی نہیں کہ چے پیم ورڈز بننتے، چے پیم مارا سینٹنس بنانے لوٹ، ما وتی چون لکھے ما وتا چے۔ جب ما وتا شری ءَ وانت نہ کنگے، گوشی یک شریں ریڈر، یک شریں رائٹرے جوڑ بیت کت کا۔ بالکل۔ گڑا چون یک شریں رائٹرے جوڑ بی، جبکہ آ شریں ریڈر ہی نہیں۔ نی ایشی کہ کتاب ءَ اگاں ما گپ بکنیں، کتاب تو ضروری نہیں، مئے کرا اصل چون ما پدا مستریں چیزے، ما کتاب چوائس نہ زانیں۔ چوائس نہ زانیں۔ کہ من کجام مردمی آں، منی واسطہ کجام کتاب منی واسطہ ضروری ہے کہ ما کجام چونیں کتاب بہ واناں۔ بالکل۔ ما انچیں مردمان دستا انچیں کتاب دیتاں کہ من حیران کہ اے کتاب اے وانگی، اشکا وانگی نہیں۔ پرچہ ایشی ہما زاناں کہ اے منی دیم ءِ مردم یا منی سنگتے یا کسے منی کزن ءِ، من آئی ءَ شریں وڑی ءَ زاناں کہ آ چنچو ہما کل بلوچن کہ آپ ءِ توک ءَ نہ۔ آئی ءِ زندگی است یک 3 پیج کتابے نہ ونتا، آئی ءِ 400 پیج کتابے دست ءَ کنیں۔ پدا انچیں کتابے کہ آئی ءِ بلے دنیا ءِ ہسٹری لکھتا۔ نی تو آئی ءِ وانگ ءَ بلگ گو تو نہ تئی ذہن، مائنڈ سیٹ تو کور بنتے اور نہ کہ اسیں تو آئی ءَ شریں وڑی ءَ ونت کنے۔ تئی سمجھے ہی نہیں کتاب۔ ما چوائس نہ زانیں کہ ما چونیں کتاب بہ وانیں۔ اور من وتی یک اوپینین موشا کہ یک اسٹوڈنٹ ہے، آ گیش چہ گیش اگاں مطلب ناول نیم اگاں بہ وانی، آئی ءِ مطلب شے کہ داگوں ڈنی ہما کہ دگہ ایکٹیویٹیاں ہوار تری مہ بی یا پولیٹکس یا ایشیں آئیں، آئینی وتی یک کسیں راہ ہے۔ بلے یک عام مردمی واسطہ آ گیش چہ گیش اگاں منچو ناول وانی یا انگلش توکا یا اردو توکا، آ ناول گیشتر بہ وانی۔ ناول اے واسطہ سے بہ وانی کہ ناول انتو کا یک انچیں، مطلب امیجنیشن ہے، است نا کہ آ ترا پورا یک انچیں اسٹوری تہا جی ہاں، بارت، یک اسٹوری تہا ترا ہما ڈیپ ءَ بارت نا۔ نی تو ادا چہ پدا یک یک مردمی ہے، ہما تھنکنگ ڈائریکٹ تو سے سمجھگا ہے۔ تو ادا چہ وتی تئی ہما کہ تئی وتی اسیں تھنکنگ پاور ہیں یا کہ دومی مردم سمجھگے صلاحیت ہیں، آ تئی انکریز بیت نا۔ ترا بازیں چیزیں ہیلپ رسیتی، پروسیس چو بنائنا ترا یہ ہیلپ رسیتی، پیراگراف تھرو کہ استے ترا کجا چہ اینڈ کنگی، کجا سٹارٹ کنگی، how to write a story، ترا اے کہ استے کہتے، اور باقی بازیں چیزاں جو تو، اچھا، عام زند تہا کہ استے بازیں ما کہ استے وربز استاں یا بازیں کہ استے ورڈز استاں، ما آیاں کارمرز نہ کنیں۔ جی ہاں۔ چوشی استے کہ مئے کرا کہ استے نا، ما اے گوشت کناں کہ مئے ہما کہ ووکیبلری سیکشن ہے نا، عام طور مارا کار نہ داں۔ جی ہاں۔ جب ما اے ناول وانیں، جب ما اے کہ استے ما سٹوریز وانیں یا ما بک ریڈنگ گیش کنیں، تو ایشی تہا ہما سینٹنسز مئے ریپیٹیشن تہا کایاں، ہما کہ ووکیبلری کہ مئے مائنڈ تہا سیٹ ہے، آ ریپیٹ بیگے، آ یوز بیگے، گڑا ما وتی عام ڈیز ءَ نا، اگاں ما وتی ورڈنگ ءَ لکھگ اسٹارٹ کنیں، گڑا مارا کئے۔ جی ہاں، کتاب ءَ ایشی مستریں چیز کہ تئی توکا ووکیبلری کئیت نا، تو لکھی مردم ہما وہدا کہ آئی توکا چیزے بی بی۔ بی بی۔ دانکہ تئی الفاظ ذخیرہ بی گڑا در کاینت۔ الفاظ جند کہ نہیں تو نزانے کہ ما کجا چوں بکنانی، نی تو سطر بکن تو آ وڑ ہما یک جگہ میں دیست کہ ایسی کہ لفظ اس وقت تک، مطلب، لفظ ہما وہد تک سے تئی سرا اثر نہ کن تاکہ آ یک ہما تیر وڑا ترا مہ لگن، لفظ ہما وڑ ترا اثر نہ کنن۔ نی تاثیر نہ بی کجا تو اثر کن۔ یک عام لفظی تو بچارے تو انی تو یکی پرما بڑی کاپی پر کن ترا داتن لکھی، بلے آشے تو بوان تو اشتو نہ کہ اشتو ماوا اشتو منا چی فائدہ ملے۔ بلے لہتے انچیں رائٹر استاں کہ آیانی تو یک کسیں پیراگرافی تو بوان، ترا ہمے ترا سوچگا پرمایاں۔ اور رائٹر ہمائے نا کہ آئی چیزاں وانگا جن تو تھنکنگا بروئے۔ تو مستریں رائٹر مستریں کام ہمیش کہ تو آئی وانت، تو آئی چند آئی سر پدا اسے تھنکنگ عمل کرنے کے پدا جی ہو۔ پدا عمل ہم کہت نا، پدا ایشی کہ تو آئی بروئے کہ ترا سوچگا بہ پرمائی۔ تو ہمارا تئی لائف تہا یک چینجے بے۔ جی ہو۔ میں مستریں چیز نا عمل کسے تو گشتگا۔ عمل نی مئے توکا مستریں چیز نا۔ پرابلم ہمیش ہے۔ انچو کہ یک جگہ تے جیسے وشیں وشیں گپ دیوالانی سرا ہم لکھتا نا کہ ماں باپ کا احترام کرو یا کہ ایسے والد، ٹیچرز کا احترام کرو۔ وشیں وشیں لفظ ہر کس کا یا ہر کس دیوالانی سرا بھی لکھتا، بلے مین چیز عمل ہے، مئے توکا عمل نہیں۔ تاکہ تئی توکا عمل مہ بی، اشکیں گپے کنگا فائدہ نہیں۔ تو اگاں ما اسیں کم کہ اسلامک ہسٹری برویں، اگاں ما محمد صلی اللہ علیہ وسلم ءَ بچاریں، آئی ءَ نشتہ کہ اسیں گپ نہ کتا، آئی ءَ عمل کتا۔ مرچی عمل کتا اسیں وجہ چہ مرچی ما ادا تک اتکا رستگیں کہ مئے یک یک مردم اسیں اسلام قبول کتا۔ مین چیز عمل ہے، مئے توکا عمل نہیں۔ تاکہ تو اگاں ٹیچر ہے، مست گپاں وشیں وشیں کنگے، تو ای دیما گوشتا تو بلکیں بلاہیں لیکچرے دات نا۔ لیکن کلاس آف گڑا ای عمل تو گندے حیران۔ تو پدا تو ہمائے کہ تو آ وت چی کنگے، ہمیں گپ کشے وت کتگا، ایشن توکا وت چکا عمل کنگے۔ آئی توکا عمل کہ تو از اسٹوڈنٹ زیرو سرا گندے، اسٹوڈنٹ آٹومیٹکلی تئی نہیں مانا اتنا۔ منی وتی کہ استیں یونیورسٹی ءِ سنگتاں، سکا محدودیں سنگتاں، سئے چار سنگتاں۔ من گیشیں گیدرنگ بنائینگ کوشش ہم کدی نہ کتا۔ وجہ ایش ایں کہ من ہما مردم وتی سنگت کناں کہ آئی چہ منا چی، منا اگاں ما وتی سنگت کتا، ایشی چہ منا چی فائدہ ملگی۔ ہما کہ منی کلوزیں فرینڈ ہیں، چو خیر سوشلی ہیں، ہر جوڑیں سنگتی گوما کاری چیزے، بلے ہما کہ منی کلوزیں فرینڈ ہیں گوما وتا سک کم محدود کتا وتا۔ وجہ ایش نا کہ یک مردمے، یک تئی شریں سنگتے، ترا کہ ہما ما وتی انچیں ماحولے کریٹ کتا، ہما سنگتاں کدی بک جند نہ ونتا۔ بلے ہما مرچی اتکا بک نیمگ اتکگاں۔ مرچی ہمشانی وجہ چہ استیں دو مردم گیشیں در اتکا۔ ای یک مطلب تو یبرے، ٹرینڈ ہے نا، جی ہو، چین تو یبرے اسٹارٹنگ وت بوان۔ تو برا ہما چیزاں سے ڈیبیٹ کن، مرچی تو آئی پیش در بھی تئی تو کہ کمزوری آ۔ آئی ءَ مگوش کہ تئی تو کہ تو تی ہما طریقہ کارا چی است، بگوش کہ تئی تو کہ اے کمزوری آ، اور آ مردم تو کہ ہما سینس بی کہ آ ہمے چیزا تو کہ آبزرو بکن کہ واقعی من تو کہ اے کمزوری آ، اے بھی منی کلاس میٹ ہیں، منی وڑا بلوچ ہیں، منی سنگت ہیں، اے چیز منی تو کہ چیا نہ اتکا۔ آئی تو کہ ایک ذہن ہمے چیز بیت، او آٹومیٹکلی اس وت روتے۔ پدا انچیں سنگت بیتا کہ اس مارا آیا، بلکہ میں گوما شنوڈیا لنک نہ کتا، بلے مرچی ہمے سنگت پدا کائیں تے یار من اے وڑ اے وڑ کناں تو من چی بکناں۔ ادا چہ یک کمیونیکیشن گیپے تئی اسٹارٹ بیت نا، تو کہ وت ہما وڑ کہ سوشلی ایکٹیو بے اور تو وت کہ یک ہما جاگہ وقی سوشلی ایکٹیو بے گا چہ ساتھ ساتھ کہ تو ہما جاگہ وقی سر بے، گڑا تو آٹومیٹکلی مردم تئی کرا وقت کاینت نا اور تو یک ماحولے آرام سر کریٹ کت کنے۔ انچیں سنگت است کہ امین ضامن ماشاءاللہ وشیں سکیں بلائیں رائٹرے، یہ ادب سرا مزنیں بلوچی کتاب ہم اتکگاں۔ آئی ءَ مستریں منا، آئی چہ ما مطلب انچو آئی ءَ متاثر بیتگاں کہ ہر جاگہ بروت نا، چاہے کراچی ءَ بی، تربت ءَ بی یا گوادر ءَ بی، یک وانگ ءِ ماحولے کریٹ کن۔ انچو کریٹ کنت، ما حیران کہ اے سنگت چطور اے چیزا کنگے۔ اس ہما مردم پد کتاب دست ءَ کہ من نہیں کہ زندگی شن کتاب گونے۔ زبردست۔ اے انچ، نی اے وڑیں ہرچ مردم کہ اے وڑ کہ بہ بی تو آرام سرا چوشیں ماحولے کریٹ کت کنے۔ نی تو اسٹارٹنگ تو دو مردم اچ بکن۔ تی دو مردم وتی واسطہ دو مردم وت تیار کننت نا۔ ہمشاں پدا روان دے، ہما چیز کہ ہما کار تو کنگ لوٹے کہ تئی ذمہ داری اے نہ کہ اسیں بیا یونیورسٹی یا کہ اسکول، اسکول جان بو لوگا واپس دومی روچا پدا بیا۔ تئی ذمہ داری سک بازاں۔ ترا یک یک وتی ذمہ داری پورا کنگی۔ تانا لوگ و اسیں اے و ہما تی تو گوشت کنے پرزاں کہ آؤ یک انسان تو کو ببا کہ وتی لوگ خیال بکن۔ آئی ساتھ ساتھ تو چی کنے؟ تو یک سوشلی مردمے بہ بے کہ باندا مئے تو کرا وا عطا کہ تو اے درائیں گپا کنگا ئے، مئے کرا عطا کہ مئے یک شرے، مطلب، ایجوکیشن ءَ رند شعور مئے کرا نئیتے، جی۔ اور مئے شرے شہری ہم ثابت نہ بے، مئے شرے انسان جوڑ نہ بے۔ ایشی کہ تو باندا مرے روے، کم از کم یک ترا ہمینچو بوشی کہ مردمے شتا، انچو یک جانورے کہ اسے روڈ سرا کپت، انچو یہ کس جست نہ کنگے۔ مطلب ایشی کہ آئی زندگی بیکار بیتا، آئی زندگی انچیں زندگی بیتا کہ آئی کسا فائدہ نہ داتا۔ مقصد یہ تحت جی ہاں۔ تو آئی زندگی تک مقصد کہ مبی تو اسے ہمیں سمجھ کہ تو ناکار ہے دنیا تو کت کے، تو ہمیں یک انسانی ہمیں تھنک کہ من دنیا تو کت کا، منی و یک جانور تو کردار فرق چی؟ استے، منی جی یک ہاں۔ کردے استے منی، نا۔ تو ہمیں تھنک کہ منی اور یک عام مردمی تو کا یا کہ بے جانی چیز تو کا یا کسی جانور تو کا فرق چی ہے؟ اور آ وتی زندگی چون گوازینگے، ما وتی زندگی چون گوازینگے۔ تو اے چیزاں سر تھنکنگ بکن۔ تو کہ تھنکنگ کنگا لگے تو آٹومیٹکلی استیں وتا، اے گپ کاراں تو کہ انوالو حقیقت ءَ راستے گوشی، اگاں یک حیوانی زندگی ءَ تو گندے تو آئی ءِ پاسٹ، پریزنٹ، فیوچر سیم ہے۔ جی ہاں۔ چیئے کہ آئی ءِ تہا چینج نئیت۔ بلے انسان اور آئی ءِ تہا فرق ہی ہمیشی کہ خدا تعالی ءَ آئی ءَ کسے عقل داتا، شعور داتا۔ اشرف المخلوقات پرچا گوشگ بی انسان؟ آ جتا پرچا کتا خدا تعالی ءَ باقی، جیسے مخلوقانا چے؟ چے کہ آئی ءِ تہا عقل استے، آئی ءِ تہا شعور بہ بی۔ نی آ عقل کہ خدا ءَ داتا، آئی ءِ تہا شعور مان کنگ گوں علم ءَ، آ تئی کارے۔ تو من چو کہ پیش ءَ گو حیوان ءِ زندگی ءَ بچا پاسٹ، پریزنٹ، فیوچر، آئی ءِ ماضی، آئی ءِ حال، آئی ءِ مستقبل سیم ہے۔ اور پدا انی ما گندیں کہ انسان اگاں وتا اے سرپد بی کہ یہ ماضی، یہ حال، یہ مستقبل یکساں بہ بی اور یہ تہا سکون محسوس کن، گڑا آئی اور حیوان تہا فرق ہچ نہیں۔ یہ فرق ہمیں کریٹ کنگی کہ ایجوکیشن ءِ گوما، شعور ءِ گوما، علم ءِ گوما، وتی زند ءِ تہا تبدیلی، یک شر نیمگ، یک شر راہ نیمگ برو۔ تو کسانی اوشتیں نیمگ ہمیں پدا کائیں ساڑی بیں گپ و تران ءِ ردا ما برجا داریں۔ نئے گوما بہ بئے۔